Welcome back. اچھا، آ ویڈیو تو ہمیں فارمولا ڈیزائن کو، نوں ہم ایشی لنک دیاں۔ صحیح ہے؟ اچھا، کمی کسان کناں، ایشی پریویو ایڈجسٹ کناں۔ ٹھیک، ایڈجسٹ کو، کمپلیٹ سلیکٹ، شفٹ، رائٹ arrow, sorry, control arrow, move. Okay. تم دبو پدا من کایاں ادا کسانی لکیری دور دیاں، خوبصورت بیتے۔ ٹھیک۔ دگہ لکیری دور دیاں، تاکہ تم دا خوبصورت بیگ واسطہ۔ موو کا، کنٹرول ایرو اپ۔ ٹھیک۔ اے بو دگہ یک لکیری ما ایشا چدا زوراں، چدا دور دیاں تاکہ تم دا۔ ٹھیک۔ اور اینڈا بھی یکی دیاں نیگو۔ ایشا چدا کلک کا، تم دا۔ ٹھیک۔ ایشا پدا کلک کا، ایشا موو کا، تم دا۔ ٹھیک، اور لاسٹ ءَ بھی یکی کلک، سوری، پدا کلک، لکیر انڈرلائن، لکیر تم دا۔ ٹھیک، پدا ایشا کلک، ایشا موو تم دا۔ ہمیں فارم ڈیزائن، ٹھیک۔ شروع کنی سلیکٹ، شفٹ ایرو ڈاؤن، ٹھیک۔ فل ایڈجسٹ، ٹھیک، تم دا ایشی بو، پچی ہم سر کناں، کایاں تا ہم ایشاں کنیکٹ کناں گوں ایکسس ڈیٹا بیس، ٹھیک ہے۔ ویو، منیمائز۔ سر سر کایاں ما ادا یک کمپوننٹ ایڈ کناں، ایڈو ڈی سی سر، صحیح۔ جیل، مائیکروسافٹ ایڈو ڈیٹا کنٹرول، ٹھیک، ہم چیک، اوکے، اپلائی، کلوز۔ اے ات من ایشا زوراں ڈرا کناں۔ فول ڈاؤن۔ ایشا ڈرا کو، ایشی پراپرٹیز تک کایاں۔ نیم ءَ چینج کنی۔ کنیکشن، ٹھیک۔ کلک، نیم ایڈو ڈی سی 1، صحیح ہے۔ اے ڈی سی 1، ٹھیک۔ کلک، رائٹ کلک، پراپرٹیز، ٹھیک، بلڈ، Microsoft Jet 4.OleDC provide. Next, select table. Select table موتی کریک، کجا من تک سی اے تھا بنے تک سی اے تھا وجہ ٹوٹل ویریبلز ہیں، data base select. Okay, test, successful connect, close. پدا کائیں سورس ءِ تہا، ادا کائیں ٹیبل یا کالم ءَ کنے، پدا اے وڑ ترا لکھگیں select from SQL Curie. Table چی داتگا؟ امپلائی داتگا، صحیح؟ کنیکٹ بی۔ اور ایشی آسانی طریقہ ایشیں ٹیبل سلیکٹ امپلائی، اپلائی، اوکے۔ ٹھیک۔ یکے بو، پدا ما اے ٹیکسٹ ءَ کلیکٹ کناں۔ چہ سورس ءِ تک، سورس 1، ٹھیک۔ اے دوئیناں سلیکٹ کنی، یک پہ یک ءَ، یعنی سورس ءَ ما کنیکٹ کنی۔ انڈس بوتن سلیکٹ، سو اے ڈی سی 1، ٹھیک۔ چیشی سر سر ما کائیں سورس کہ من دا، پدا ما کائیں وجہ فیلڈ ءِ تہ، فیلڈ ءِ تہ کلک کنی، ہما ٹیبل کہ ما آئی تہ جوڑ کنی، ادا ڈسپلے بوگا۔ I D, name, last name, address, cell number, ای میل اور جاب۔ ٹھیک ہے، اے بوتاں کنیکٹ۔ ایشی ما رن کنی، چیک کنی چاری ہیں، پرچہ کہ ودا مرچی انپٹ ہیں، ادا بھی انپٹ ہیں۔ جسٹ ٹیب چیک۔ اچھا، that's one last. ایشرا ما کاریں جہلا، ایشرا ما کاریں برزا۔ پرچہ کہ ہمے ٹیب صحیح نہیں آئے گا، صحیح ہے۔ ایشرا پدا ما چینج کنگ لوٹی۔ ایشی سلیکٹ، ایشی سورس چی نیم۔ نیم، ایشی ما جاب کنی۔ ٹھیک، جاب۔ چیک کنی ٹیب۔ ٹیب۔ ٹیب، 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 ٹیب۔ اچھا۔ اے بو، چلو ٹھیک ہے۔ کہ بو مشر کنی ادا۔ ایشرا ما اودا کہ ڈسپلے دے، ایشرا ویزیبل فالس۔ ایشرا اودا فارم تے ڈسپلے نہ دا۔ ٹھیک۔ کلوز۔ نوں کائیں ڈیٹا انپٹ کنی۔ نیم I D 1، عطا زیب کلگ، سیل نمبر 923337946564، ای میل۔ اچھا۔ ایشرا ما فیلڈ ایشم کنی ڈیلیٹ۔ پراپرٹیز تو کریں۔ اے نمبر ما زوریں ایشرا کنی ٹیکسٹ۔ ٹھیک۔ ایزی بی۔ یس۔ نیم ٹیکسٹ۔ نمبر ٹیب، اوکے۔ +923337946564۔ ٹھیک، ای میل ریکی، rikibaloch@gmail.com۔ ٹھیک، جاب اسٹوڈنٹ، اسٹل اسٹوڈنٹ۔ ایک ریکارڈ شمکو سیو، ایک کلوز کنی، کلوز مکنی ایرر داں۔ ٹھیک، شو کنی رن۔ That's it. نوں اے بو کنیکٹ۔ چشی پد انشاءاللہ ہم دومی ویڈیو، سیمی ویڈیو تک آئیں، مطلب چم دم میں ایڈ پہ کنا، ڈائریکٹ ہمیں ڈیٹا بیس تبیتیں اور ڈیلیٹ، نیکسٹ، دریں چیزاں۔ اوکے، کلوز، کلوز بو۔